جئي جهوليلال دوستو اڄ مان توهان کي ٻڌائيندس ڏياري جي باري ۾ سنڌي ڏياري ڪيئن ملهائيندا آهن ان ۾ پوڄا ڪيئن ڪندا آهن هٽڙين جو مطلب ڇا آهي ان ۾ ڪهڙيون ڪهڙيون شيون اسان کي رکڻيون آهن ڏيئا ڪيترا اور ڪهڙا ٻارڻا آهن هڪ هڪ شيء مان توهان کي سڀ ٻڌائيندس ان کان پوء ڪٿا ۽ آرتي به ٻڌائيندس اچو ته شروع ٿا ڪيون پيا. हेलो फ्रेंड्स मैं मुस्कान आहूजा और आपका स्वागत है मेरे चैनल हुनर मुस्कान का पे। اچو ته شروع ٿا ڪيون پيا. سڀني کان پهريون اسان کي جنهن جڳهه تي پوڄا ڪرڻي آهي ان کي چڱي طرح صاف ڪنداسين. ان کان پوء اتي پيلو ڪپڙو يا ڳاڙهو ڪپڙو وڇائڻو آهي. ان کان پوء ان تي اسان مورتيون رکنداسين. ان سان گڏ اسان کي رکڻا آهن سڪا، چانديء جا سڪا جيڪي پوڄا ۾ رکبا آهن. اهي سڀ شيون رکڻ کان پوء ان جڳهه تي اسان رکنداسين هٽري. هٽري يعني هٽ جنهن جو مطلب آهي دڪان يا شاپ اهو اسان رکنداسين. هٽريون ڪيئن سجائجن، هٽري ڪيئن ٺاهجي گهر ۾ مان ان جو ويڊيو پهريون ئي وجهي چڪي آهيان ان جي لنڪ مان ڊسڪرپشن باڪس ۾ وڌي آهي. ته اسان گهر ۾ ويهي ڪيتريون ئي سندر هٽريون ٺاهي سگهندا آهيون. جيئن مان ٻڌايو هٽ يعني دڪان، دڪان اها جڳهه آهي جتان انسان پنهنجي ڪمائي ڪري ٿو، پنهنجو واپار هلائي ٿو پيو ته ان لڪشميء جي پوڄا ۾ اسان پهريون ان دڪان جي پوڄا ڪنداسين ته جيئن اسان گهر ۾ پوڄا ڪرڻ ويهنداسين ته دڪان جي پوڄا ڪيئن ڪجي ته ان جو پرتيڪ جيڪو اهو هٽ آهي اهو هٽ جيڪو آهي گهر ۾ رکجي ۽ اتي پوڄا ڪبي آهي. ته پهريون ان جي نظر لائڻ جي لاء ان ۾ وجهبو ٿورو سو لوڻ. جيئن چئبو آهي نه نيگيٽوٽي نڪري ان جي لاء لوڻ وجهجي ته ان هٽ ۾ پهريون لوڻ وجهبو آهي. گهر ۾ جيترا جينٽس هوندا آهن اوترا هتي هٽ رکيا ويندا آهن. هٽ هميشه جوڙي ۾ رکبو آهي 2، 4، 6. ڪن گهرن ۾ اهي ٻارن جي حساب سان رکيا ويندا آهن. ان ۾ وجهنداسين متيرو. متيرو يعني ڪچري اها ماتا تي چاڙهبو آهي. اهو هٽ ۾ رکنداسين. ان کان پوء ان ۾ اسان وجهنداسين لائي، مٺي شيء وجهڻي آهي ان ۾ ته لائي اور مٺايون ان ۾ وجهڻيون آهن. سڱر جي، ڦلن جي ڪهڙي به لائي ان جو ننڍو ٽڪر ٻنهي هٽن ۾ وجهنداسين. ناريل جي مٺائي اور سڱر جي مٺائي ٻئي رکنداسين. ان کان پوء ان ۾ اهو ينتر رکڻو آهي، مهالڪشمي ينتر آهي، جنهن ۾ ڪجهه منتر ۽ آرتي آهن. هڪ هڪ هٽڙي ۾ هڪ هڪ رکنداسين. ان کي پترڪا به چئبو آهي. ان کان پوء لڪشمي ماتا اور گڻيش جي کي سنان ڪرائينداسين ته پنچامرت وجهڻو آهي اور منتر چوڻو آهي اوم مهالڪشمي چ ودمهي وشنو پتني چ ڌيمهي تنو لڪشمي پرچوديا اوم مهالڪشمي چ ودمهي وشنو پتني چ ڌيمهي تنو لڪشمي پرچوديا اوم مهالڪشمي چ ودمهي وشنو پتني چ ڌيمهي تنو لڪشمي پرچوديا. پاڻي وجهنداسين. ان کان پوء مورتي کي صاف ڪري سٺا وستر پارائينداسين ۽ گڏ مالا به. مالا جيڪا آهي اها ڪمل گٽي جي پارائبي آهي ته جنهن ۾ 108 ڪمل گٽا هجن اها مالا پارائجي اگر 108 واري نه هجي ته ماڻهو 11 ڪمل گٽا به چاڙهي سگهندو آهي. هيء ڏسو ڪمل گٽي جي مالا آهي ته اها اسان چاڙهينداسين هاڻي. ڪمل گٽو يعني جنهن کي سنڌيء ۾ پاٻوڙي چئبو آهي. ان کان پوء ڪلش رکنداسين، ان تي ناريل. ناريل تي اوم يا سواستڪ ڪڍنداسين اور ڪلش تي پنج لائنيون پائينداسين يعني جنهن کي چئبو آهي تيڪو هڻڻ. هيٺان کان مٿي لائن کڻڻي آهي. چرڻامرت ڪيئن ٺاهجي ان جو ويڊيو مان پهريون ئي وجهي چڪي آهيان ته اهو توهان ڏسي سگهندا آهيو، ان جي لنڪ ڊسڪرپشن باڪس ۾ آهي. هاڻي سڀني ڀڳوانن تي اسان چاڙهينداسين گل ۽ چانور. هٽڙيء تي، ناريل تي اور سڀني ڀڳوانن تي. سيم منتر اچارڻ ڪرڻو آهي. اوم مهالڪشمي چ ودمهي وشنو پتني چ ڌيمهي تنو لڪشمي پرچوديات. هٽڙيء ۾ هڪ هڪ گل وجهنداسين. لڪشمي ماتا تي ڪمل جو گل چاڙهبو آهي. هن وقت مون وٽ ڪمل جو گل ڪانهي ته مان اهي گلابي گل چاڙهي رهي آهيان ته توهان ضرور هتي ڪمل جو گل چاڙهجو. ناريل تي به هڪ گل چاڙهينداسين. انهن سڀني کان پوء هاڻي اسان ڏيئا ٻارينداسين ته هڪ هڪ ڏيئو جيڪو آهي هٽڙين جي لاء هوندو. هٽڙيء جو ڏيئو ٻارڻو آهي هڪ هڪ. اهي گلابي ڏيئا جيڪي مان رکيا آهن اهي هٽڙين جا ڏيئا آهن. هڪ جيڪو آهي ڪوڙي تيل جو ڏيئو ٻارڻو آهي، هڪ اکڻ جوت ٻارڻي آهي ۽ هڪ سچي گيهه جو ڏيئو ٻارڻو آهي. پهريون ته جيتريون هٽڙيون هونديون اوترا ڏيئا ٻارينداسين ته مان هتي ٻه هٽڙيون رکيون آهن ان ڪري ٻه ڏيئا ٻاري رهيا آهيون. ڪوڙي تيل جو ڏيئو جيڪو آهي اهو نيگيٽوٽي هٽائڻ جي لاء هوندو آهي گهر مان اور جيڪو سچي گيهه جو ڏيئو هوندو آهي اهو گهر ۾ سک شانتي اچي ان جي لاء هوندو آهي واڌارو ٿئي اور اکنڊ جوت ٻاربي آهي ٽن ڏينهن جي لاء. ڏيئو ٻارڻ مهل منتر چوڻو آهي، ديپو جوتي پربرهم، ديپو جوتي جناردن، ديپو هرتو مي پاپ، ديپو جوتي نموستتي. ائين ٽي دفعا چوڻو آهي. ديپو جوتي پربرهم، ديپو جوتي جناردن، ديپو هرتو مي پاپ، ديپو جوتي نموستتي. ديپو جوتي پربرهم، ديپو جوتي جناردن، ديپو هرتو مي پاپ، ديپو جوتي نموستتي. ائين چئي ڪري اسان سڀ ڏيئا ٻارينداسين. ڏيئو ٻارڻ کان پوء جيڪي اسان چانديء جا سڪا رکيا آهن، اهي چانديء جا سڪا کڻنداسين ۽ ان ۾ وجهنداسين اسان ڪچو کير. گهر جي هر هڪ ڀاتيء کي اهو ڪرڻو آهي. ڪچو کير وجهنداسين پنج دفعا. ان کان پوء ان ۾ لڳائڻو آهي ڪمڪم. ۽ ٿورا سا گل ۽ چانور وجهنداسين. اوم مهالڪشمي چ ودمهي وشنو پتني چ ڌيمهي تنو لڪشمي پرچوديات. اوم مهالڪشميء نمو نم، ڌن پردايي نمو نم، وشنو پريايي نمو نم، جگت جننيي نمو نم. اوم مهالڪشميء نمو نم، شري وشنو پريايي نمو نم، ڌن پردايي نمو نم، جگتجننيي نمو نم، اوم مهالڪشميي نمو نم، شري وشنو پريايي نمو نم، ڌن پردايي نمو نم، جگتجننيي نمو نم. ائين ٽي دفعا منتر چوڻو آهي. ان سان گڏ اسان لڪشمي ماتا جو گهر يعني پٽرو جنهن کي چئبو آهي اهو به ديوار تي لڳائبو آهي. ان کي به اسان تلڪ هڻنداسين. ٿورا سا چانور وجهنداس ان جي مٿان. اهو پٽرو ڪيئن ٺاهجي ان جي لنڪ مان ڊسڪرپشن باڪس ۾ وڌي آهي. ان جو مان ويڊيو پهريون ئي اپلوڊ ڪيو آهي. لڪشمي ماتا جي گهر يعني پٽري سان گڏ ڪجهه ماڻهو هتي بڙ راجا جو به فوٽو هڻندا آهن. اچو ته هاڻي ڪٿا شروع ٿا ڪيون پيا. اصل وڏي ڪٿا ڏياري ماتا جي. هڪ ڏينهن ڌرمراج يڌشٽر هٿ جوڙي ڀڳوان شري ڪرشن کي چيو ته هي ڀڳوان اوهان ڪرپا ڪري اسان کي اهڙو اپاء ٻڌايو جنهن ڪري اسان جو وڃايل راڄ وري واپس ٿئي. راڄ لڪشمي ۽ ڌن دولت پراپت ٿئي. شري ڪرشن ڀڳوان چيو هي راجن! جڏهن دئت راج ٻلي راڄ ڪري رهيو هو، تڏهن هن جي راڄ ۾ سڄي پرجا سکي هئي. هو به منهنجو پريه ڀڳت هو. هڪ دفعي ٻليء سو اشوميڌ يگيه ڪرڻ جي پرتگيا ڪئي. هن جڏهن 99 يگيه پورا ڪيا، باقي هڪ يگيه ڪرڻو هيس، تڏهن اندر کي پنهنجو راڄ وڃڻ جو ڊپ ٿيو، ڇو ته سو اشوميڌ يگيه ڪرڻ وارو اندراسين جو اڌڪاري ٿيندو آهي. ان ڊپ سبب راجا اندر سڀني ديوتائن کان مدد گهري پر ڪنهن ڪو به اپاء انهن کي نه مليو. آخر سڀ ديوتائون اندر سان گڏ کير ساگر ۾ شيش نانگ تي وراجمان ڀڳوان شري وشنوء وٽ ويا. شري وشنو ڀڳوان جي ويد منترن سان استتي ڪئي. ڀڳوان پرگهٽ ٿيو ۽ اندر پنهنجو سمورو دک ٻڌايو. ڀڳوان وشنوء چيو، اندر تون گهٻراء نه. مان تنهنجي ڊپ جو انت ڪندس ۽ اندر وغيره کي وشواس ڏياري واپس ڪيو. ڀڳوان شري وشنوء خود وامن اوتار ڌاري سو يگيه ڪندي راجا ٻليء وٽ پهتو. راجا کان ڀڳوان ٽي پير پرٿويء جو دان گهريو. دان جو سنڪلپ ڪري ڀڳوان هڪ چرڻ سان سڄي پرٿوي ماپي، ٻئي چرڻ ۾ آڪاش ۽ ٽئين چرڻ ۾ راجا ٻليء جي سر تي رکي ماپيو. ايترو ٿي وڃڻ کان پوء وامن ديو راجا کي وردان گهرڻ لاء چيو. وردان ۾ راجا گهريو، ڪارتڪ جي ڪرشن پڪش ۾ تريادشي، چتردشي ۽ اماوسيه ٽي ڏينهن پرٿوي منهنجو راڄ رهي. ان ڏينهن سڀ ماڻهو ديپ دان، ديپاولي پوڄا آدي ڪري اتسو ملهائين، لڪشمي پوڄن ٿئي ۽ لڪشمي نواس هجي. ائين ڪرڻ واري جي مٿان لڪشمي ناراض نه ٿئي. اهي وردان گهرڻ تي شري وشنو ڀڳوان چيو، اهو وردان مون توکي ڏنو. ان ڏينهن لڪشمي. ڏياري پوڄن ڪرڻ واري جي گهر ۾ لڪشميء جو نواس ٿيندو. انت ۾ منهنجي ڌام کي پراپت ڪندو. ائين چئي ڀڳوان ٻليء کي پاتال لوڪ جو راڄ ڏئي پاتال ۾ موڪليو ۽ ائين اندر جو ڊپ دور ڪيو. تڏهن کان لڪشمي پوڄن ڏياري پوڄن جو. ۽ جنهن ڪري ملهائڻ واري جي گهر ۾ لڪشميء جي ڪمي ڪانه رهندي آهي. ڀڳوان شري ڪرشن چيو، هي ڌرمراج! شري مهالڪشميء جي پوڄن ۽ ڏياري اتسو سان لڪشميء جي پراپتي ٿئي ٿي، ان ڪري تون به ڪر، تنهنجو وڃايل راڄ توکي وري واپس ملندو. ان ڪري ڏياريء ڏينهن مهالڪشمي ماتا جي پوڄا ڪئي ويندي آهي. ان ڪري ڏياريء ڏينهن رام ڀڳوان جي اچڻ جي خوشي به منائي ويندي آهي ۽ مهالڪشمي ماتا جي پوڄا به ڪئي ويندي آهي. ڪٿا ٻڌي منتر جاپ ڪري. ان کان پوء اسان لڪشمي ماتا جي ۽ گنيش ڀڳوان جي آرتي ڪنداسين. آرتي ڪرڻ کان پوء جنهن ڪٽوري ۾ اسان سڪا ۽ کير وجهي رکيو هوسين، ان مان سڪو کڻي اکين تي ڇهائينداسين ۽ ڏندن جي وچ ۾ ان طرح پڪڙڻو آهي. ۽ چونداس، لڪشمي آئي ڌن ته وئي، لڪشمي آئي ڌن ته وئي. ائين چئي لڪشمي ماتا جي استتي ڪنداسين ۽ ڀل بخشائينداس. اگر ڪائي به اسان کان ڀل چڪ ٿي هجي ته معافي وٺنداسين. ان کان پوء پلئو پائڻو آهي. پلئو جو مان ويڊيو پهريون ئي وجهي چڪي آهيان ته ان جي لنڪ ڊسڪرپشن باڪس ۾ آهي. پوڄا وڌي پوري ٿيڻ کان پوء اسان ٻارينداسين ڪانا. ڏسو اهي ڪانا آهن، انهن تي ڪپان ۽ ڪاٽن جو ڪپڙو ٻڌڻو آهي. ان کي ٿوري سي تيل ۾ ٻوڙي ڪري اسان ڏيئي مان ٻارينداسين اور چونداسين ڏي ڏياري ننڍي وڏي ٻاري. اهي هٿ ۾ کڻڻو آهي اور گڏ ان سان ٿوري سي لائي به کڻڻي آهي. مندر کان وٺي گهر جي ٻاهر دروازي تائين کڻي وڃڻو آهي اور پاسي ۾ ڀت تي رکڻو آهي اور چوندي وڃڻو آهي ڏي ڏياري ننڍي وڏي ٻاري، ڏي ڏياري ننڍي وڏي ٻاري. گهر جو هر هڪ ڀاتي ٻه ٻه ڪانا ٻاريندو آهي اور اهي وڃي گهر جي ٻاهران رکبا آهن. سو ان طرح لائي به کڻي وڃبي آهي اتي. سڀ پوڄا پوري ٿيڻ کان پوء سڀ ننڍا وڏن کي پيري پوندا آهن. ۽ وڏا ننڍن کي خرچي ڏئي آشيرواد ڏيندا آهن. بولو لڪشمي ماتا ڪي جئي. هيپي ديوالي، شڀ ديپاولي، ڏياريء جون لک لک واڌايون سڀني کي. اگر آپ ڪو ميري ويڊيو پسند آئي هو تو اسي لائيڪ ڪرين، ميري چينل ڪو سبسڪرائيب ڪرين، انسٽاگرام پي ضرور فالو ڪرين اور ميري ويڊيو ڪو زياده سي زياده شيئر ڪرين. اور ميرا ويڊيو ديکهني ڪي لئي thank you.